سلام تخاتلتي بين تيفي كل جزء أمناي سنبت مدباتنا مهارتي عزناقاتي كمون دبداب بيتات فقري لبولدات علال طبابات نافلطون كالئن مدبات زقرب اللو ساعاتيو سنبت مس بين تيفي زخبركم تخاتلتي كموترو سنبت نقرب لكم مدبات لوميون اب ساعتنا ام مسمر ترخيمنا لنا نمكتالو خطعمكم نلومي خابز دالنا يوم مدباتنا انجليزاويان نمنتايوم قيح انبابه اب افلبوم زغبرو زيمبابوي بسنكي درقي امايت حرامز كابوتوم يغعزو اب امريكا شحات عمتات زغبره قرستات يركب كليماوي مزنبال قرن افريقيا عميل اندا بيزا زخون ناي $2,000 موشش تيب خمز غدفلوم اسراص ابتي زيبلا سدرابيتن كالن اب سنبت كابزن كابتن مدباتنا حيزنا لكم متينا لنا سناي مكتتال انجليزاويان سلمنتايوم قيح انبابا اب افلبوم زغبرو اب بريطانيا اب استفلالي اوانات اب استخايده كينات نزمتو وتادرات نمزكار عمتاوي صمبل زكايد ابتي صمبل نغستي بريطانيا إليزابيث كاليتي اتركبوم ابالات نغوساوي بيتسب بوليتيكانياتاتن مرحتي استفلالي سلفتاتن زركبوم بزحات بريطاناويان نتوم زموتو نحدد دحر مزكار اب افلبوم قيح انبابا ينبرو نمخانو إذا عنبابا بابا فيرو تبايلا أتسوى عنبابا مبقسيا انتايك ترجم اللوا نتي أشحات وتهدرات زقزفلو قدامي كونات علم نمززام بعصر تحد حدار شان شعات ميتن عصر تشمونتن أمونغو جرمنن أنصراس تسلفو هاجراتن تخزي دونا يبال سمع تختيمو من بارو يذكر دحرزي سمعنتهم افقودو عودو كينات زموتو سراويت حيلتات كيدان نمذكر دما مننتو زي تفلطه وتهدر بزبل مصوعي ابتن هاجرات صمبل قكايد جميرو اب اوان قداماي كينات عالم حدا وتهدرن حاكمن كندا اب برخاتات فلاندرز بزبل ارستا حنتي وريت غطمي صحيفو نيرو ابتا غطم دما بزعبا قيح انبابا بابا فارو بترغاغامي تتقيسو كابزا غطمي ببغاسيون بار قيح انبابا نتوم اب قداماي كينات عالم زتقتلو وتهدرات حيلتات كيدان نمذكر اختغلغل تمريصا كابتي وان جميرو تعنببه بورقت وي بحري تسريحه بفلاي اتناي زخري علت ابزق قربل اوان ببزحيا تشيت كابو زركب اتاو دما ابتي كينات ناي استقتلوا وتادرات سدرابيت نمحجاز يوعل كابشن شاتميتن اسران كلتن جميرو نزا عنببه زفري تكالا بريطانيا زركب از صمبلكا بتازاز جورج خلاي كابشن شاتميتن 19 جميرو يبعل كمزلو يفلات زيمبابوي بسنكي درقي امايت حرامز كابوتوم يغزو اب زيمبابوي بسنكتي ابز اوان زرق زلو درقي امايت حرامزن كالوت انساتاتن كابتي زنبرو لبوتا مغبي نابزرخبلو كبابي يزغعزو خمزلو يحبر ابز حلفو كلتا وارح طراي بسنكتي اب تاريخ هاجر زخفه مخانو زنغرلو درقي استاتميتن اسران حرامز كمزموتو بيت صحفه وكيل انسسا زغدام زيمبابوي يفلت افنيا بيت صحفه وكيل انسسا زغدام زيمبابوي تيناشي فاراو ناغلغلو زينا فرانس بريس ابزابو حبريتا بتي وصي زلو هناي مغعز مدب مسرت بمغبار استات شوعتميت زخون زراف طليبدو بعراين برخان تخالون زركبوم انستاتات نبزح شبوتا كمزوسدو تغليصو از انستاتات زغدام ناي مغعز مسرح اب تاريخ زيمبابوي اتزعبي كون كيلو يركب بسنكتي اب هاجرات دبو افريكان زيمبابوين بتدغاغامي زرء كليماوي لوطي ابزيوان بزح كبابيتات بدرقي تطقي خمزلو يزتقاس بسنكو دما امايت انستاتات زغدام نموتي قالولو بتوساخي كم سعبين نايتي بتدغاغامي زرء زلو درقي اب 2020 حدثيسو كاب حزبي زيمبابوي نحدغا طميت خقال اتخلو خمزلو ودب حبرات هاجرات يطنقق اب امريكا اشحات عمتات زغبره قرستات يركب اب امريكا نورس هامبتن ابز تبالت كتما اب سرح هنصا توافيروم مريت زقوعتو زنبرو سرحتنياتات عندبت 10,000 عمتات زغبره قرسي رخيبوم اتي استرخبه قرستات كم كيناتن بصرب امني استسنعه نايل مسارحيتات كوينو بزعبه بزح زفلط نجر كم زيله غازطه هامشير نتمرامرتي بمتقاس حبيرا تغرسي دحري مركابو ممحدار نايتا كتما نتمدب بزسفحو ملكو نمقصال نتي ناي كوعتا سرح نحنتي كوبانيا يبوا يركب زاغيت تخايدو زلو بركت زبلو طنتاويان اگدستن قرستات ترخيبو مهلاوم تفليطو قال خابزي قرستات دما نتي دحري مززام زمن برد اب امريكا استرأيه ناي لوطي مدرخ زغلص مرتعوتات كركب تصبيت يغبر
ኣብቲ ናይ ኩዕታ መደብ ካብ ዝተዋፈሩ ተመራመርቲ ሓደ ካብቲ ተረኺቡ ዘሎ ቅርስታት ብፍላይ እቲ ናይ ኢድ ስራሓት ኣዝዩ ፍሉይ ኢሉ እቲ ቅርሲ ዝተረኸበ ቦታ ኣብ ማእከል ናይታ ከተማ ዝርከብ ኮይኑ ንመጻኢ ብኸመይ ይተሓዝ ዝብል ሕቶ ገና ኣይተመለሰን ተቐማጦ እታ ከተማ ግን ነቲ ተረኺቡ ዘሎ ቅርስታት ንምሕላው ኣብቲ ከባቢ ዝኾነ ፕሮጀክት ምታን ከይትግበር ምምሕዳር እታ ከተማ ዘድሊ ስጉምቲ ክወስድ ፀዊዖም ይርከቡ ክሊማዊ ምምዝባል ቅርና ኣፍሪካ ቅርና ኣፍሪካ ኣብ ሰሜን ምብራቕ ኣፍሪካ ዝርከብ ንሓያሎ ሃገራት ዝሓቆፍ ብፍላይ ድማ ንሃገራት ጅቡቲ ኤርትራ ኢትዮጵያን ሶማልያን ዘመልክት ከባቢን እዩ እዚ ከባቢ ኣብ ባሕሪ ዓረብ ንብዙሓት ኪሎሜትራት ዝዝርግሕ ማያዊ ክፋል ይውንን ካብ ውሽጢ ወሽመጥ ኤደን ድማ ናብ ደቡባዊ ሸነኽ ይርከብ ቅርና ኣፍሪካ ካብ ቅናት ምድሪ ትሮፒካዊ መስመር 23.5 ዲግሪ ሰሜናዊ ንፍቀ ክበብ ኣብ ማዕረ ርሕቐት ይርከብ እዚ ከባቢ እምባታት ዝበዝሖ ኮይኑ እቲ ካብ ቱርኪ ተበጊሱ ክሳብ ሞዛምቢክ ዝዝርጋሕ ኣብ ዓለም እቲ ዝዓበየ ስንጭሮን ብቅርና ኣፍሪቃኑ ዝሓልፍ ማእከላይ ሙቐት ዞባ ቅርና ኣፍሪካ 8.7 ዲግሪ ሴንቲግሬድ ክኸውን እንከሎ ዓመታዊ ድማ ኣስታት 655 ሚሊሜትር ዝናብ ይረክብ ቅርና ኣፍሪካ ንቅናት ምድሪ ዝቐረበ እኳ እንተኾነ ምትሓታዊ ክፋሉ ግን ኣጻሚ እዩ እዚ ዝኾነሉ ምኽንያት ንሱዳንን ከባቢውን ወቕታዊ ዝናብ ዝህብ ንፋስ ትሮፒካዊ መንሱን ንፋስ ሓዘል ዝናብ ብሸነኽ ምዕራብ ስለ ዝነፍስን እዩ ከም ሳዕቤኑ እቲ ጠሊ ዝሓዘ ንፋስ ናብ ሃገራት ጅቡቲን ሶማልያን ቅድሚ ምብጽሑ ይጠፍእ ስለዚ ዝበዝሕ ከባቢታት ቅርና ኣፍሪካ ኣብ እዋን ትሮፒካዊ ሞንሱን ውሑድ ዝናብ እዩ ዝረክብ ንኣብነት ዝበዝሕ በረኻታት ከባቢታት ኢትዮጵያ ዓመታዊ ብገምጋም 2000 ሚሊሜትር ዝናብ ክረክብ እንከሎ ኣብ ኣስመራ ድማ ዓመታዊ ብማእከላይ ገምጋም 570 ሚሊሜትር ዝናብ ይሃርም ኣብ ሓጋይ ብሸነኽ ሰሜን ምብራቕ ዝነፍስ ንፋስ ብዘይካ ነቲ ኣብ ሰሜናዊ ክፋል ሶማልያ ዓመታዊ 500 ሚሊሜትር ዝናብ ዝረክብ እምባታት ንኻልኦት ከባቢታት ጠሊ ዝህብ ኣይኮነን እንተ ደኣ ነፋስ ኣብ ገማገም ባሕሪ ዝነፍስ ኮይኑ ዓመታዊ ዝናብ ብኡ መጠን ይጎድል ምድረ በዳ ደንከል ኣብ 100,000 ትርቢዒት ኪሎሜትር ዝተዘርግሐ ኣጻምእ ኮይኑ ንሰሜን ምብራቕ ክፋል ኢትዮጵያ ደቡብ ኤርትራን ሰሜናዊ ምዕራብ ጅቡቲን ይሓቆፍ እዚ ቦታ ብእሳተ ጎመራን ሓያለ ሙቐትን ዝተፈልጠን እዩ ኣብ ግዜ ቀትሪ ድማ ሙቐቱ ካብ 45 ክሳብ 50 ዲግሪ ሴንቲግሬድ ይበጽሕ ብሰንኪቲ ዝመኸኸ ኣኻውሕ ኣብቲ ከባቢ ብዙሓት ቀላያት እዮም ተፈጢሮም ገለ ካብዚኦም ቀላይ ኣሳላ 116 ሜትሮ ትሕቲ ጽፍሒ ባሕሪ ከምኡውን ቀላይ ግልቤቲ ኣፍሬራ 80 ሜትሮ ትሕቲ ጽፍሒ ባሕሪ ምጥቃስ ይከኣል ክልቲኦም ቀላያት ሚስጥራት ስምጠት ምድሪ ደናክል እዮም ኣብ ሓደ ዓሚል እንዳ ፒዛ ዝኾነ ናይ $220 መቕሽሽ ቲፕ ገዲፍሎም መቸም ከም ንፈልጦ ሓደ ሰብ ክምገብ ወይ ካፌ ክሰቲ ናብ ሬስቶራንት ዘወር ክብል እንከሎ ብመንጽር ናይቲ ዝተገልገልናዮ ንወይተራት መቕሽሽ ቲፕ ንህብ ክንደይ ኮን ንኸውን ገሌና እታ ማልስ ክሳብ ትመጽና ተጸቢና ኩለን ናብ ጅባና ኢና ህነትወን ገሌና ድማ ብመንጽር ዝተገልገልናዮ ገለሚታዊት ምስታ ቀብሊት ገዲፍናዮ ንኸይድ ኣይንስኣንን እዛ ኣብ ከተማ ሩስኪን ትርከብ እንዳ ፒዛ ዘጋጠመ ኣብ ሶሻል ሜድያ መዛረቢ ኮይና ዘሎ ናባኹም ክነብልዎም ኣብ ከተማ ሩስኪን ፍሎሪዛ ፒዛ ሓደ ዓሚል $29 ትበጽሕ ፒዛ ድሕሪ ምእዛዙ ናይ $220 ቲፕ ብምሃቡ እቶም ሰራሕተኛታት ዝተገረሙ እዛ ሩስኪን ፒዛ ትበሃል እንዳ ፒዛ እቲ ዓሚል ንዝገደፈሉ መቕሽሽ ቲፕ ኩሎም ሰራሕተኛታት ብማዕረ ንኽማቐልዋ ሓቲትዎም እቲ ኣካየዲ ስራሕ ከም ዝገለጾ ካብቲ ዝተቐበልዎ መቕሽሽ ቲፕ ነፍሲ ወከፍ ሰራሕተኛ $80 ብጽሒት ከም ዘለዎ ሓቢሩ እዚ በቲ ተፈጢሩ ዘሎ ናይ ዓለም ቅልውላው ኩሉ ማሕበረሰብ ከምዚ ዓይነት ኣርኣያ ክኽተልን ከተባብዓን ከም ዝግብኦ ብተወሳኺ ሓቢሩ ኣሰራ ጻብዕቲ ዘይብላ ስድራ ቤት ደቂ ሰባት ሓደ ካብቲ ካልእ ዝፍለየሉ ኣሰራ ጻብዕቲ እዩ ኣብ እንዳ ኣፑ ግን እዚ ኣሰራ ይፍለጥን ኣፑ ክሳብ ቀረባ እዋን ከም ተሓጋጋዚ በዓል ሙያ ጥዕና ይሰርሕ ነይሩ ኣቡን ኣባሓጉን ሓረስቶት እዮም ኣብቲ ስድራ ዘለዋ ወዳት ኣሰራ ጻብዕቲ ዘጥፍእ ሳሕቲ ዘጋጥም ጀነቲካዊ ለውጥታት ኣለዎም እዚ ኣብ ዓለም ኣብ ውሕዳት ስድራ ከም ዘጋጥም እዩ ዝግለጽ ኣባሓጉ ኣፑ ብዘይ ኣሰራ ጻብዕቲ ምውላዶም ብዙሕ ይገርሞም ኣይነበረን መዓልታዊ ህይወቶም ኣብ ምምራሕ ኣይጸገሞምን ኣብዚ ዘበን ግና ነገራት ተቐያይሮም እዮም ኣሰራ ጻብዕቲ ወረቐት መንነት ንምውጻእን ንኻልእን ኣገዳስን እዩ ነበርቲ ሓደ ሕብረተሰብ ብማሕበራዊ ስርዓት ንምዝጋብ ኣዝዩ ኣገዳሲ ካብ ዝኾኑ ውልቃዊ ሓበሬታታት ሓደ ኣሰራ ጻብዕትን እዩ ኣብ ዙርያ ዓለም ብብዝሒ ካብ ዝተታሕዙ ውልቃዊ ሓበሬታታት ኣሰራ ጻብዕቲ ኣብ ቅድሚት ዝስራዕ እዩ
10 ጻብዕቲ ኣብ ምርጫ ንምስታፍ ብነፋሪት ንምግያሽ ሞባይል ቴሌፎን ንምኽፋትን ካልእን የገልግል ኣብ 2008 ባንግላዴሽ ሃገራዊ ስርዓት ናይ ወረቐት መንነት ዘርጊሓ ነቲ ወረቐት ንምሓዝ 10 ጻብዕቲ ኣገዳሲ ነይሩ ሰራሕተኛታት ምምሕዳር 10 ጻብዕቲ ኣቦ ኣፑ ኣማል ምስኣኑ ተገሪሞም ኣማራጺ ስለ ዘይነበሮም ኣብቲ ወረቐት መንነት 10 ጻብዕቲ ዘይብሉ ኢሎም ጽሒፎምሉ ኣብ 2010 ድማ ፓስፖርትን ፍቃድ መምርሒ መኪናን ንምውጻእ 10 ጻብዕቲ ኣድላይ ምዃኑ ዝገልጽ መምርሒ ወጽዩ ኣማል ካብ ሰብ ሞያ ጥዕና ዝተዋህቦ 10 ጻብዕቲ ከም ዘይብሉ ዝገልጽ ሰነድ ሒዙ ፍቃድ መምርሒ መኪና ከውጽእ ኸደ ድሕሪ ብዙሕ ምምልላስ ክፍሊት ፈጺመ ተፈቲነ እኳ እንተሓለፍኩ 10 ጻብዕቲ ስለ ዘይብለይ ፍቃድ መምርሒ መኪና ክረክብ ኣይከኣልኩን ኢሉ በዚ ድማ ሞተር ብሽክለታ ይዝውር ነበረ መኪና ክዝውር ከሎ ነቲ ክፍሊት ዝፈጸመሉ ሰነዳት ሒዙ ይዝኸይድ ትራፊክ ደው ከብሎን ኩሉ ኩነታቱ ክረድእ እኳ እንተፈተነ ሂደት ፖሊስዮም ዝረድእዎ ብገንዘብ ዝተቐጽዓሉ እዋናት እውን ነይሩ ነዚ ኩነታተይ ንነብሰ ከፍሰብ ምርዳ ኣዝዩ ዘሰልችወኒ ካልእ ኣማራጺ እንተ ዘይረኺበ ነቲ ጉዳይ ናብ ቤት ፍርዲ ክወስደ ይብል ኣፖ ብትእዛዝ ቤት ፍርዲ ፓስፖርት ኣውጽኡ ካብ ባንግላዴሽ ወጻኢ ዝገሸሉ እዋን ኣመና ከም ዝናፍቕ እዩ ዝሕብር ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልቢ ነመስግን ሰናይ ንዓኹም